Hello YouTube، hello الناس الكل، مرحبا بكم احلى متابعين معايا في فيديو جديد. مرحبا بالناس الكل، مرحبا باللي تبعوا فينا القدم ومرحبا بالجدد زاده. جيتكم يا جماعة في فيديو اليوم وفي ال réaction نتاع اليوم. شوفوا مع بعضنا اخونا هذا الجزائري، هو حراق جاء بطريقة غير قانونية لفرنسا ويعيش في مارسيليا. الفيديو هذا قبل كل شيء راني ماخذه من قناة الغربه، قناة باش نخلي لكم الرابط نتاعها في ال description. مشيو اعملوا طلة على القناة، عملوا له اشتراك وكل شيء. باش نعملوا احنا عليه ردة فعل وباش نسمعوا شنو هو يحكي على مارسيليا، كيفاش يحكي على مارسيليا. قال كاينها كي البلاد، وشنو معناها كيفاش جا لفرنسا وكل شيء. Donc ما نطولش عليكم برشا الفيديو، خليكم تتبعوا وشوفوا معايا. ما تنساوش الاشتراك في القناة وتفعيل الجرس، كل like، كل comment، وخلينا شنو تحبوا نعمل لكم فيديوهات وعلى شنو نعملوا ردة فعل. يلا. السلام عليكم خوتي خواتاتي، دائما في مارسيليا الجنوب الفرنسي تلاقيت واحد الاخ جزائري. السلام عليكم اخويا. وعليكم السلام عمي عبد الرحيم، مرحبا بك في مارسيليا. خويا كما يقول قدمنا نفسك اخويا. سي ايوب، انا في الجزائر من البويره exact. خويا شنو كدير هنا في مارسيل؟ انا كما يقول لك مكتوب ربي كتب لنا المكتوب، جينا لهنا l'Europe. تعرف بالضبط رانا في مارسيليا، يعني في عام و6 شهور هنا. عام و6 شهور. عام و6 شهور راني هنا. وكيفاش دايرة مارسيل اخويا؟ كل واحد وكاين اللي تخرج عليه، كاين اللي ما تخرجش عليه، كاين اللي راح لباري، كاين اللي راح هولندا، كل واحد ومكتوب. وانا مارسيليا بالنسبة لي هنايا كلي بلاد، حنا دوك تربينا في البلاد، ولفنا l'entourage تاع بلاد، قهاوي، les restaurants تاعنا، نتلاقى مع صحابك في قهاوي. هي بالحق راهي مارسيليا تختلف على المدن الفرنسية الأخرى الكل، باش نكونوا واضحين، كاينك معناها في الجزائر. كناش نعيشوا هذيك المعيشة، تقدر هي تروح بلاصة واحدة اخرى بصح تعيش معيشة تاع وحدك تخدم للدار، هذيك حنا واحد من الناس ما قدرتلهاش. تما كيما يقول لك مع خاوتك تروح تلعب partie football، نفس مارسيليا فيهاش كلي راك في الجزائر، ما كاش غير الوالدين. وحقاش بزاف ديال الشباب كيديروا مارسيل غير طريق، يعني كيوصلوا لهنا باش يطلعوا لاوروبا في الشمال. دروك يا عمي عبد الرحيم كل واحد واني قلت لك مكتوب، كل واحد وكيفاش مخروج. كاين اللي يجي لهنا ما تخرجش عليه، كاين اللي يلقاها صعيبة، كاين انك فاهمني، كاين اللي هنا ما عنده حتى واحد، ما يعرف حتى واحد، كاين اللي هنا ما يلقاش خدمة، يريح maximum سيمانه 15 jours يقول لك انا ما خرجتنيش نروح فاهم، لازمك هنا الغربة لازمك خدمة من الاخر. وانا كنشوفك هنايا بالحوايج د الخدمة في البني، وهنايا في واحد الخدمة د البني هنايا. عمي عبد الرحيم. شحال وانت هنا في مارسيليا؟ انا قلت لك اني في عام و6 اشهر لهنا عمي عبد الرحيم. من هنا كون ما تخدمش راك تعرف، هنا مادامك انت جيت من الجزائر جيت على اساس وشني باش تخدم، باش دير تاويل، باش ترفد روحك، باش تصوفي والديك، تصوفي روحك. واذا اساس تالك جاي انت من البلاد من الجزائر par exemple ولا المغرب ولا تونس باش جاي لهنا l'Europe وتقعد كل يوم تدور، تسمى تريح في بلادك من الاحسن خير ما دير والو هكذا، راك فاهمني. ولكن كاين شباب اخوتي اخويا، نسيت الاسم ديالك اسمح لي. ايوب، ايوب. خويا ايوب، كاين ناس جاو هنايا وفكروا في الربح السريع. عمي عبد الرحيم انا نقولها لك، شوف لهنا في اوروبا اقسم بالله ما كان كيما الحلال. هنا الحلال c'est vrai تعبك بصح والله غير حلو. شوف الربح السريع لهنا تروح طول تاعي تطير في السما، تهبط منه ما تخلص عليك، خلاص عليك، ما تلقى روحك à l'aise، ما تلقى روحك هاني، ما تلقى روحك بصح شني خبزه حليليه، ما كان اللي ديرونجيك وراسك toujours طالع وربي يفتح عليك البيبان. اقسم بالله ما تعرفش كاع كيفاش يجي مكتوبك رزقك، moral ك toujours يكون طالع. بصح الربح هذاك قالي كاع تريسكي، كاع دير دوك صوالح تخلص عليك، يا في حبس، يا تخلص عليك مهودينك بلاد، يا مشاكل معاهم بزاف بزاف. السلام.